هي هاد اسجعل او ذا قرابة او هالقويسة او حول بسكوة فقسن ان قبيل كا حمو هذا شيطان كونفراه وكرو غير نقضي لكن اساق لفتي سامرتا اهلي ايو مارت دتكي مارت ايو غان كونقضي اي كو هلابين مركساس درتي دا لبضن ايا هدك ايا كلي ايا ليهين ومعنها dariiqii markuu ka dhumay wax badan ka dhumeen oo markii horena isticmaalkii ka dhumiyay markii dambana maalintii muxuu ahaa ayagii dabeecada daas qabiilku ay ka dhumisay in marka laga soo rogo oo jidkii toosnaa lagu soo rogo ayaa wax adag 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 noqon karta ilaahayna waa fududayn karaa allah fududayn marka labada dariiq oo adag ayaa aad ka dhaxaysa oo qoloba sii un maartay mucaamalaadkoodu bahalkii muxuu ahaa ay laga yaabay inaad ku dhibtootid qaabka ula dhaqmi lahayd inaad ku dhibtootid ama aad ku dhibtootaan laga yaabo markaan allahan fududeeyana leeyahay ayaga marka hadda maartay yacni taageerada aad aragtay waxaa keenaya laba arrimood aa keentay sidaan isleeyahay aniga mid waxa weeye way dhibtoodeen dadku markay dhibtoodaanna yacni way rabaan maartay wixii isbedela hoo yimaada ayagoon maarta waxa ku hareeraysan eegin ayaa laga yaabaa inay u xamaasoodaan xamaasadaas marka waa meel oo dhib ah keenay midda labaadna xoogaa ayantii maarta lixdii bilood ma toddoba waxay ahayd mooyaane aad meesha joogtayna wuxuun bay kaa maaragtay rajeeyeen markaa iyo sidii kaloo lagula mucaamiloodoo qaabdarada ahayd ayadana waxa weeyaan yacni waxay kuu noqotay adiga nuqday kuu noqotay marka taas marka waxaa laga yaabaa waxa ay kaa anfacaysaa waa wax yar waaye caadifadaas waxay kaa anfacaysaa wax yar waaye marka maxay noqonaysaa marka waxa weeyaan meeshaan marka waxaa laga rabaa laba arrimood ayaa ugu waaweyn mid waa mid si cilmiya in loo shaqeeyo waay si cilmiya in loo shaqeeyo waay bimacnaa waxa weeyaan cawaatifta markii aad shacabiga caadiga la hadlaysid waa suuragal laakiin markii la shaqeynaayo si cilmiya in loo shaqeeyaa daruuri ah cilmigaasna rag umana ah oo maaragtay rijaal oo maaragtay aaminana inay leedahay waa lagama maarmaan inay leedahay lagama maarmaan waa marka waxaan rabay inaan ku dhaho yaysan kugu dhicin sidii cabdiqaasim ku dhacday sidaanoo kale ahayd iyadoo la dhibtooday oo warlooryaal iyo balaayo iyo mooryaan caradii ay maartay ay dhibeen ummaddii ayuu yimid oo lasoo doortay inta shir loo qabtay sida runta aad dadkii si aan caadi ahayn sidaan oo kale loo soo dhaweeyey si aan caadi ahayna loo soo dhaweeyey laakiin maxaa ku dhacay marka waxaa ku dhacay sidaan aniga isleeyahay waa sidaana maarta hadda aan kaaga digi doone waxaa dhacday maalin intaan mar la kulmaa waxaan ku yiri warniyahow waxaad yeelaysaa dadka kugu hareereysan ama kugu hareereysmi doonaahi waa dadka wax kaa raba laakiin dadka wax kula qaban lahaa waxay waa xishoonayaanoo gadaalay joogaan haddaadan adiga gacan togaalaysan oo aada adigu raadsan oo aada soo qabsanna dexcunana kaasoo doonan maayaan inay hadda iyagu isi soo taagaan oo yidhaahdaan anaa fiicanna waa ka xishoonaya adigu marka haddaada raadsan waxaan idhi maartay meeshaas waad ku jabaysaa saasaan ku idhi marka haddana marka sidii oo kale marka asagii marka maxaa ku dhacay laba shay baa ku dhacday waxa weeyaan sidaas meeshii aan ka tilmaamay ma uusan qaadanin wuu yaraha waxaa ka xoog batay wadcigii jiray aa ka xoog batay oo nimankii warlooryaarka ahaa iyo wixii ku hareeraysanaa iyo mooryaantii aa dad u noqday dadkii waxtarka ahaana asagaa ka baqay
marka dhibaatada marka halkaas ka gatiin marka mas waasuun kari waay ma khasabay noqotay marka maarta baahki maxay ahayd in dadkeena ay ka qalbi jaban asagina qalbi jabo oo xataa markii dambe oo ku khatimay inuu habaaramo yiraahdo balaayo madow kale allahaydu ku salido ma aqaan hadeed laga yaabo maarta wixii in ay wax ka yimaadeen marka kiiskaas oo fulinimo iyo iskugu darsan iyo bahalkii maxay ahayd bakhiiltinimo ayaa iyo maarta dad xumo ayaa dadkii maarta ku dhacday marka adigana marka waxa weeyaan arinta marka aan ka baqahaya waxa weeyaan hadda maarta bakhiiltinimo kuguma maqlinin inkastoo saas aan ku aqoonin hal mar aan taleefanka wada hadalna u malaynaya marka shaqada ka tagtay aan u malaynaya laakiin waxa weeyaan hadda bakhiiltinimo kuguma maqlin laakiin waxaan kaaga baqahayaa baqdina kaaga baqahay nin oo maartay amerikaanahaana waxaa laga sheegi jiray inuu yiri wax laga baqoon baqdinahayn ma jiraan yiri baale nin kulli ma raggoodi madaxda ka mid hadda maartay magaciisi ma haye laakiin wax laga baqoon baqdinahayn waa run nabiguna ilaahay buu ka magan geli jiray marka waxa weeyaan baqdintu waa wax ragga dila waa baqdintu ragga marka wax laga baqaa hadda waa joogan ficilan oo dadkaana xoog badan kaana xoolo badan maartay baahi aad u aadan maartika inaad ka kaaftoontay iska adag tahay aa kor ka haysta hoosna dad wada fuqara ah oo maartay dhib badan haysto aa ka haysta labadiiba marka waxa weeyaan labaduba dhib baqdin waa keenaysa baqdin waa keenaysa laakiin waxa weeyaan waxa ugu fiican waxa weeyaan in ilaahayna aad kaashatid bahalkii muxuu ahaa aadan baqin kor iyo hoos midna aadan ka baqin marka taas waxa weeyaan halkaas aan uga baxo ta kale waxa weeyaan war kolleyba khudba maarata meel aanu hadda ma taariikh iiguma qorayn laakiin warka ahan dhegaystay marka kolleyba waxyaalo oo badanna runtii waa kugu waafaqsanaa waxna kolleyba maaratay waa ka hadli doonaa insha allahu tacaala marka warkuna sida badanaaba waxa weeyaan waa qofka soomaaliga ah ama akaadimi warka soomaaliga ah warka waa yaqaana qof akaadimiguhuna warka waa yaqaana soo u dhisa waa yaqaana mushkiladu marka waxa weeyaan waxa aad tiri meel marinteeda waa waxa aad tiri meel marinteeda waa marka saddex masalo aan ka war aan maarta khudbadaas aan ka xoogaa ka tacliiqi rabay mid waxa weeyaan sida aad u sheegtay nimanka aan anagu aan reer waqooyiga yiraahno ayaguna Soomaaliland isdhahaa laakiin Soomaaliland waa dal Soomaaliyeed waaye warkii isticmaarku uu u yaqaanay waaye waxaanan u malaynayaa warka aad sheegtay inuu sax yahay hadda ka horna anigana waa sheegay waxa weeye nimankaas laba shayba waa lagu dulmiyey waxa weeye dowladnimadii ay keeneen waa lagu dulmiyey sida loogu dulmiyey marka kolley adiga markii ma aada sheegin laakiin sida loogu dulmiyey aan wax yar ka taabto marka waxaa loogu dulmiyey markii dowladdii keeneen meeshii la rabay laba dowladood in loo dhaqmo waxaa loo dhaqmay qabiilaa lagu daray markaasa waxaa loo xisaabtamay wax la yiraahdo waana meeshay ka khaldantay oswey eeshii meeshay ka khaldameen weeyaan waxa weeyaan markay dowladdii ay heleen meeshay ka khaldameen ay ahayd oo markii hore intay soomaalidu soomaalinimadii faafiyeen ayay markay dowladdii keeneen ayaa qabiil loo rogay wixii oo irir iyo daarooda loogu dhaqay irir iyo daarooda loogu dhaqay ayay markay irirkii lagu dar afwan marka ayaga irirkii lagu daray qabiil aanta loo rogay weliba qabiil aysan ayagu qabiil ku ahayn oo aysan qiimo ku lahayn lagu daray marka waxaa ku garanaysaa dowladda sida loo dhisay u fiirso ninka la yiraahdo aadan cabdullaahi cismaan allahu naxariiste waxa uu sameeyey waxaa la yiri waa irir waay
عبد الرشيد علي شرماركنا وداروضا وحاد قرن إيسان ماشا ماشا نطدا وحاد كفهم إيسان مركي دمب أو عبد الرشيد ماشا قبصري أو آدم ماشا أو كبحي عبد الرشيد يميت أيام مركا وحال يري إرر باهك محايا هاد إرر هلا سيا مركا بهاشي مركا سعيقال لقدي قاي إنسوهم مثلا هي من مثلا هي سوماليا من مثلا ما مثلاي مثلاي يا إيرلو مثلاي وركاس وفير سال سومال وتاريخي هو إيرلو مثلاي ما مثلاي إن سومال لا ما مثلاني لكن وحي إسلهاين لبا لبشين بروت هل دقع شو ذا الدلة أي وجهه ذي تاس مركا دولن كاس هل كاس وكيم دولن كلباد وحو أها مركا أي كجيل جشينا وحويان لو ما تورين لو ما ندهين بهالك محوها لما أورانين نحن كان أما جري ليه أما وح أي دبسنا يان هلا جلح حال الله ما دهينه والوجودي سحهم أو أمرت رحمة الله إنه والوجودي ضد كي كلو حتى أمرت أيوة وتقال لهم الجبهري وحي كد وجد وين لمن كانوا ظلم كي هراء إسكا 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 الرجل دي سي أهدل الوجودي جبهري كلو جبهري كلا ساسي وجد وين مرك كيس كود مركا لبدا كيس با وحويان وان مارتي إن المركا سيدا آتشيكتي مارتي بحالكي لغتيرو أو لغا نغضو أو لغا عدر دارتو أو لغا مغو ضروري واي وحي يغو عفيان ماهن هبدا يغو عفيان سوى بان ضدك مسلمين تاهي مركي اي مارتي وحكا لقلان عفيس كواي سيوفي عين ايغو نوى ضد مارتي مارتي قبل نمدا هالكاس واليه لكن قرأوا شو وعجيب واي إن قف دتك الله قرأوا أو مارتي الله مارتي بها كي لو تنزلوا أو مارتي الله مارتي محوها القيمة الله قيمة وحودي وقيمة وين وين وانا وح مارتي بها كي أبراليك نقوم كرقفك صومالي يعني قب واي هالكاس قمي كي جزاهم الله خير مركا أرنتاس وارنون تيسي وناكسن أيام مارتي رنتي وقبقي إن كيس كاس أتساء أفهمتد وأن إسليه هاي رجي كاهو الرئيه كما آنن أركين وركاس كما آنن أركين سيدة رنتا جزاك الله خير هالكاس واكي أقد عينة يا رنتي مد اللوات وحويان قابكا أو مارتي وهالكي محوها شبابكا ولالو قابكا شبابكا واكو خلاف سنة هاي واركو خلاف سنة قابكا اللوغه اللو شبابكنا وحويا وقاب عن إسلامي هاي وورك أن عدو أميريو وعدو قد أميريو واي ور بهالكي محي هاد ور إسلامنا ماها ور صوماليانا ماها ور سياسيا ماها ور عقليانا ماها دولة دوني مايان مار صح ماها وركاس لما كانت دولة دي دونايان لكن دولة دي دوني دولة إسلام ماها وأنكون وافقنا هاي إن مارتي وح أي خليين كله لكن وركا الدولة مدونة يان دولة ديد واي وركا مجرو دولة يدونة يعني مكان لكن دولة إسلامية دونة والغي أبا مارتي تصرف كون وكحم هذا وأنا قلت إذا أن وافقنا هاي إن مارتي وح بدن أي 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 كهل يسيهن أين خليين ووافقنا هاي إن كستون أوجا هاي عالم كمارتي تاريخ ذا وذكرنا هناي وحويان هل محويان ضد هب خالة وحلين تو ذا أبدا هدف حتى هدو أول نكسية وحلين تو وأبدا كم الدول ضد كاس كم الدول ومعروف واحد مدة اللي بعد وحويان دولة والله دريرة دين والله دريرة والسكوة فخصية ضل كان أتكلم مدة أمريكا وذا أجن هاي نكلي يلا الله بنينا وجو خطر صندت كأي آمن سيهين وجورج واشنطن iyo ninkii la yiraahdo Ibrahim Lincoln dadka ay aaminsan dadkaas ka mid labaduba dagaal ay maarta dagaalkii miduna wadadii markii ay maartay koofurka ay damceen inay go'aan markii maartay dadkii oo la xoreeynaayay waa kuwi ka damceen inay goostaan oo la diriray wax yar ay ku aaminsan yihiin waxa weeyaan nima xoreynti maartay oo doomaha ee dadkii afrikaanka haye lagu meesanaayay iyo المارت الدجال كي وكجالي وحدة وضن كوني إلى شنطه. مركز الدجال الدولة ديت هي الدجال مارت بها كي محيط ضد كي
كدولة حمينا هي أو ما أعرف يظهر كي محيي كلا جرائي ضدكي لبدي بواد كتقانا لبدي جورج واشنطن أمير إنجليز كبلاش ومسين قبني ماذا وهذا بتاع حكا سومري وحكا سومري واد واد قرنيسا ها مركز دولة نوالود درنا ضد ما أعرف يظهر كي محيي دين نوالود درنا لبدي نوالود درنا عالم كانوا والوية خان لبدي نوالس كجرا ووحان وانيق وحتى أن كم ذا هاي وهذا أنا جو محيرني موتها يعني ضبي حمانة ومحيرني دمبينا ومحيرني الدولة دوم دولة الإسلام دوني ديد واي وحى محيرنا مركا ناشا سواحنا ربي وحير إن أنت أبته وحويان بهلك محوها حوجا إن هذا إن هذا إن هذا قتل منا روا كل يبا دلا مارتي مارتي وردا كيس كاس إن هذا قتل منا روا يعني لحدا يسديد دي أنا أرين تان صوب بلعب يس كا قتل من لحدا يسديد دي ومحمد سيد بر ما قبصن وضد لحدا يسديد دي صوب بلعب أنا جو أول الثانوية مع اللي سنة كوباد وثانوية أنا جو ومارتي بالكي سكول كسرة أيام صوب بلعب كيس كان مارتي مرك كونتون سنة كسي أنا كسي دوا تضرب تنجيرة أنا هاد واحد وحيران هار واحد وين كيس كاس إن الميل جارسي جوا يسد مركه ثلاثه يسكاخ الضمن ومارته يسكاخ الضمن لكن مركه وحويه لكن وحيا رب بدن او هديد مارته بهلكي مخو اها امده ان لا الهاليو امده اد دغالميسد اما اد ان لا الهاليو او ددكيده عقاشا يا ددكيده مارته بهلكي مخاي علمدين يا ددكيده مارته وحتركا يا ددكي تاريخ دلها يا دد يعني ان لا الهاليو ووافقسن قف والبا او كاهر يماد هل الدلده شبابك او خلافسن أما ضدك النعفي قال ضدك أمدها الله قال لا يوا وا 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 بخلاف سنة لكن كيس كان دين هي الدولة إن لا تدري رو وركاس ورسح هو أيضا مرك قاب كذا إن مارتي ورك اللوب بديريو أو إن لقلا حاله كيس كاس لقلا حاله أو لقلا وهرمه أو اللي يراهدو مارت سيد ربطان سيد وحور ربطان أن مارتي وحال سك يعني مرك كيسكو ما سهلنا كيسكو ما سهلنا ساسنا مارتي بهالكي محيهد كما دمان هاي هذا يقص وقعه سوته وحوي محال وقاني وحان وقاني قفكو فيري نفتي سي مالكي سي وجي علي هاي أدو نفتي سي مالكي سي وين هاي محاب الدين وامرك يعني واحد هذا عقلي إلا هلموت محاب الدين وقف كان محا وبدل هاي نفتي سي أدوك وجي علي هاي إيا مالكي سي وجي علي لما دي بوادحي محاب الدين وامرك بدل ميلو كهلا يون الله هين مجفت بدل ميلو كهلا يون الله هين مجفت الله نا إن دينك سقف كان قلن توب وحسين عيل وحالة ثم موت إن لإن إن موت قف ضد مسلمات يا أنا هاي ضد مسلمات أنا هاي ده محا قف كان يا قف كان أبال مرينا هاي سلو أبال مرينا هاي يا أبال مرينا هاي حق أبال كتحجي كهلا ميلان الله هاي كهلي من الله لو وحك لو وحلاقة لو ودنا لاقة ما هلا قبيلنا اللوغة ما هلو وحا اللوغة هلايا إن جد كيس اللوغة قالوا وقت النبي صلى الله عليه وسلم أن الويديو اللي يري مارت يا في سبيل الله يا مركز يري من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله نكي أدرنا إلهي كلمة سئنا كرنغوته أي في سبيل الله نكاس أقول انتو إلهي وحسينا واجي سمن سمن كيان على سمتر مرة أن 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 لها أو نو يمدون كهليني أيام مركا وحا وحن ورياب لها داعي مركز أو مارت مركز هل الدجالمو وأمركي اللي سويج بيو روشتي بلايد سوان قلن مركز هل الدجالمو هل وحمو ضتي وبوري مركا هاركي مركا ورا قاطي مركا سائري تتكان وحن السجال بلوي الدجالمين هل الدجالمو ماشي متى عليه واي دجالميني قوشي واي وحا لقا هلا قوشي يا بحي مر أذكرتي عيدنك يا كي جواب واحد الإلهي بابحي إلهي يوصي ياهن الفير ما شافيه ما وضني يا أو وضن إتوبيا اللي يرهدو علي وضن صومالي اللي يرهدنا أو صاحيه اللي همية ما يالي وعيدنك يا كي جوابي وأذكرتي هرجين على سمنتك هي كل والي وضن جوبنا مركا وحان الإلهي مركا ما قومية أو قوم اللي يرهدو حبشي أو لد جالسين قوم صومالي اللي يرهدو الواجع اليهمية ما يالي يوصي يا مرك إلهي ساك الجوابان وحان الوركة ساني
وحر إن ها ولا ينصرن الله أعوذ بالله من الشيطان ولا ينصرن الله من ينصره بوي ها إن الله قوي عزيز إلهي نكي وبارت وقرقار وقرقار إلهي نأوديس وكيح أقبضونه قفك إلهي سبحانه وتعالى ماشى قفك وحكيه إلهيه ومركز واجد حتى وعد هذا وركز ور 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 عن عن شيء قربه وركان شيء قربه ما هت مارت الصوماليين ورا كم عام سجودها وقولي كأنه واسلقريت سيد محكمة دي بنت تقول وكأنه لقريتي ساسو كروي هاي جوش وي كأنه لكن واحد في شيء نفسيات كان كهالله نفسيات والله وحن رقمي سراكيل والله أنا ما يشان كعرر لها وإيس وإي وإي على ويسنت ها إلهي بأقل بدي ذات بجودن كم مغلا ها معناه وحوي قفكي وحوي ماشي ونفتي سي قدي لها وإيبين لها رجودن هدوا كنت جينا مارتي شم كم كبرن مركا لكن معناه وام هي نفسيات كان كهالله يا نفسيات تسيدي ودي عجرين أن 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 شيء جاي ها مركا وحوي قف بني آدم كاهي أبالو ربا حوله سي مالكي سي أبالو كربا أبال كاسن عد حنكرت إلهي وان إلهينا وح أو كب حيا وحويا جدك إلهي إنه قف كاس أو كل متوى أو شهادك وقاتوى عد كلا أو إلهي ماشاس أو حسيا ما جرته مرك وحويا معناه وحن ربا تذكى يعني مركي استعماركم نقف صدي أي مارت سي وليه يجعلك إسلامك يسوهي وإنما المؤمنون إخوة أهي أي أنا لك وبدل أنت أنا لدوجوي مركزا نكي مسلم هاي وضن كاس أديو تأن جوجيني وأجنبي وا ووالك إلهي كديه نكي ووالك إلهي لقديك أيو أجنبي كديه وحيالها جد عي وخطر وا مرك وحيالها إن كحر ونا أيتهاي أي كمتهاي وحيالها إن قبصنا أيتهدر نولي وحدي شيء جاي dadkii waxa Allah wada noqonay qolow walba diinteedii u noqonays kuwi siiqa aha hatta maarta hatta wasaaradii kuwi maarta bahalki madaxa duubnay ay madax ka dhigta kuwi kale oo yahuudi hadda waa tan u doodeyso dawlad yahuudeed aan rabna waxa weeye bahalki tamam maalin dhaweed wuxuu maartay ee maarta asagu inuu ilaahay taageerayo maarta bahalki uu ku hadlaan ana dhageysanay marka dadkii aba u wada noqonaya diimahoodi anaga marka tii ilaahay nasiyay oo aan ku sharafno waligana inaan ka cabsano oo ka baqna ayadi oo aan ka cararno oo waliba waxaan ku sheegayaa ilaahay kuma sheegay Soomaalidu dhigireen aan tilmaamahay labadii nin oo hadda dhexda aad way jirtay oo ilaahay kaas u bixiyay labaduba fiiriya waa marti ceebayn kale waba jeedo laakiin واقع رمها وأن كهالله لبدو بلبك المشيخ هاي إن الشيخ أحمد إن الشيخ محمود وحكروا كدر لبدو بحركات إسلامية كيما هذه لبدو بحركات إسلامية كيما ماشي كب قطي حق يوا ماشي كب قطي حق يوا ويلا يجري أيان مارتي بهالك محوها اللي يرى هذا عبد الحكيم فري أوحوا ورحزر شرق رجاليا ماشي جوه markaasani waa runta laakiin lama bdii lama socdo waa run rag oo dhan waa rag aan isna qaanay waa xarakaat islaam gaad isla soo wadi jirmi weeye laakiin mabaadiid lama socotaan dhahay waa run waay maxaa markii keenay waxa keenay waxa weeye markay waartay nasullaha fa ansahum anfusahum markuu qofku ilaahay ka baqo ilaahayna waa qudlaanina waa ka tagaaya waa laga tagaaya ha markay ka baqeen islaamkii oo ka carareen oo iska filqeen ah markay ilaahayna ka tagi ها فرماجو اسكو الدنيا ها مارتي بهالك مركا هذيك انا كوكو دي عساس يا يس كوكو دي عساس وحويا الهي هكبق جد كيس هكبق عندنا هكبق وحويا مارتي جد كاسد كوكو ليسني والله هداك قادد والله نكي قادد ليسني ماذا ما كهالله يا أنا كمارتي بالك محوها والد دلي حبسي كده عي وحش بلقى هالله قلدي قاده والله يقولي سلام مركو قدام بس والعاقبة للمتقين هذا إلهي كبقام هذا إلهي كبقام ده واحد بس ميانو أي مارتي ميكا بليين أي نقطة مارتي وا وقاروا عيسى محمديين غل مركا وحن ربي مركا كيس كاسنا وحن ربي هالكاس إن جيان ربي مركا
walaalo marka wax weeyaan ilaahay ha ku hanuuniyo ducadii aan ku khatimahay mahalkii muxuu ahaa ilaahayna waa mahalkii muxuu ahaa ayagana dadkana allah kugu hanuuniyo oo adigana mid hanuun dadkii ilaahay oo ku hanuuniyo allah kaari ayagana allah kugu hanuuniyo waxay way sababtu waxa weeyaan hadaan ilaahay adigana allah ku hanuunin waxa way hada waa khasaaro hadaan ayagii allah kugu hanuunina waa khasaaro kale ماشي سبحان الله مليار إلى تابته والله وحوي وحنا أم لينا يا محمد سياد بره إنا خفنا كشي كسنين وضمني وضني نمديس وحي كلو مارتي أو أهوا جا لكن وضني نمديس إنك ما شكرنا رجعني ما نبغى الوقت ريح أم لينا أنا كل وقت قرنا رجعني لكن ماشي أصلا كبر قضي حقيه هاي وحوي كبر قضي هلينا ما لنا واحد بيجي يسوي كيس waan degaysay yabki ayga dhamaatay ninkaasu u hadlay oo wari isugu toosistay waxa weeyaan ma u maleeynaa kadibna ina arkay markii maar saacid u hadlay laakiin maxaa ka soo baxay warku hadawsan ku toosneen muddo saxa waxa weeyaan ma faa'iida meesha dugeeda looga tigi meesha dugeeda la dhig subu jeedi marka waxaad ogeed abaariisa ula tacaamulay wariyay waa maartay waa wax xusuusana abaariisa ula tacaamulay wax xusuusata ها سفروا كم مغنا وحصوصنا سفروا كم مغنا مركز أبارتو دعه مركز وأصغر مغنا وحير قفص مالي ما أنت إنه مارت بهالكي أو مارت أو أبار كهرو ما هو قرانين ولا هو قاوي حير دعه عندي كوكال ما يصير مارت وكم مهتم هاي لكن موقفك على جهاد الله موقفك أوقاتي موقف شريفة ولا جاي مارت بهالكي محيهد إن إجارته يرتهي بمارت قف بتساس ومارت وما مملك رئيس كيرتهي لكن ما هذا عي مركي مالت وركي سد جيستي يوم وحن كير والرسيا هذا هو ناقصن إيه ضد كوجه ولا يكون عكر تلا ضد كوحوي ما بدي حنا مارت شو عيها تلقات إلهي ولا قعر رأي وإلهي ولا طور رأي أما إيش كصباح ما هذا كي مركي ما حك صباحي مركي هسه وحن إلا وحوي مبدأ وح ما يقاتل وإلهي بمارت كو قريفاي وإلهي بمارت أنا وحبو قرني وأفر ساعة ضوضا مارتي أفر ساعة ضوضا ملتا جنين هبين ويل مارتي بالك محاحت قرسو وحكى الله إن إلهي مجرى يواجرى وحيا له موتة وحنا عي خطر واي وحنا خطر أي هاي إلهي مجرى يواجرى أيا لقى ألقاها الله هي ها قرآن كي الواحد قد باي وحوايا ضد كي علمية الواحد قد باي محاملك محاسو بحايا مك ما حصوب حاي مركي رجعني ماذا يوركه وناكتن يكل يوطنية وحبها دان إلهي لجيرين والله إني سسعوني هذا بوادي شيء والله إني سسعوني رجعني ماذا وهم رجواها لكن وحاد جبريل يا مر هدان إلهي سبحانه وتعالى روح رنين ولا جبريل ولا جبايا لا شك في ذلك ولا جبايا فهمت أسمك ولا روحان ربي إنهم كسوا جارسيو الله كم مرت الله نقول أنفعه لكن مرت بهلك محيي هذا رودتك ما هكرضه ما هكرضه منا مجعلنا إن مرت حميين مجعل لكن وحويا هدد مباديد وخطر واي مباديد وخطر واي مبادي وحان وليبة يعني التصور كي ينكوشي جا يا فيريا تصور كي ينكوشي جا يا سيد حالد وتهي aan ku sheegay saaniga u tasawuray haddaad ragtahay adiga ka soo cishan door laakiin wax saaniga u tasawuray waxa weeye baabuur haran waa warka maartay aan maartay mitaalka aan ka bixiyo xoga maartay baalkii edeb aan aha marka tamthiilad kan xoga iska waa iska roon marka waxa weeye baabuur haran oo niman rartay oo maartay alaab u saaran tahay oo waardiya saaran yahay oo meel u socda baabuur kaasan waxaan ila maxaal laga bedeli karaa waxa laga bedeli karaa darawalka bis darawalka laga bedeli kara darawalka ama koofi u gali waa maartay mitaalkaas waagi shariif ka sameey ama koofi u gali ama niteen u xir adaa yaqaan waxa tarabta ku samee darawalka ma laga bedeli kara itijaahi lama bedeli karo baaki alaabtiina laga bedeli karo baaki waardiyiina lama bedeli karo kiiska walaal aan aad maartay ay xaaladdu tahay saas waay baabuur markii xamar inta laga raray baalkii boosaas u socda inaad maartay kismaayo u celiso haday iskaas u ragal tahay raggaas ragalnimadaas aad leedahay ilaahayna ha ka dhige
ماشي اللي جرب هالكاسوة ها ماشي اللي جرب هالكاسوة بابور كرن أو حويان بهالكي كسماية وسعودة حنا كتجي أو بهالكي محي بوساس وسعودة هنا كسماية وسعودة رسالة ها كسماية وسعودة رسالة مركا هدي كاسور قلت هو هدي كليته ولا لو حويان بهالكي محي هذا قاب كاسة مركا أنا جا وحنا غير هذا أنا جا وحنا غير هذا بودي أنا كفول ما دروا ولا كنا قول ما تصل غيره مارك ساسن ديزل لكن طبيعي عكلوا لا هيو مارت وحي وناجا وحي وناجا إن قفكا وقك المية أما كا الكرات كله الكلام يستو ووح أو صور يجس صورة جلوا لكن هديسن مارت أيسن مبادئ كل سنين وحويان نفسيات كيان أقبلي كني نفسيات كيان أقبلي كني مبادئ دي أنا ربع أنت سنة عن صور دي منا هي هديسن ماشي أيسن كجرين نفسيات كيان مارت حملي كني أنا أقبلي كني كوضع أنا أقبلي كريم مركا الحبس جا وكبيح كريم لا كبيح كريم قف قصلا لكن مشكلة ده وحويا وحن إلى هذا وحويا مبدأ محرنه أنا جا محرني شخصي أيه محرني مبدأ محرن مبدأ إلو فلو يا إلو صن مارت بهالك محي هاد إلو فلو يا إن أن أسرع أن أحيرنا هذا لا بلاس وحويا وحيرون إن أسرع أحيرنا هذا هذا أنا سيه لنا والحمد لله مركه وحوين وحيالها سوايه ووحن وحن ربي مارتي سيدا صحه اني صحه اني الى تحي ان ربي مارتي ان وحي ان كاغا كالمين كان كاغا كالميو شعورك اه مارتي ددك دبك يو اي هايتان يا شعوركودا ولا وداغايا ولا وداكسن هي ولا وداكسن هي لكن وحي مركاس ان اسلي هي اما وا ديرته هي اما وا فهميسا ان كو سو غدبيو ايي الى نقطي ها مركه وحكا أنفع هذه جاي كوتا على مكة ها هي وحكا أنفع هذه كوتا على الله أنا مارتي سيدا أنا مكة هرب أنا كسب بلا وركة الله كوهنون يود كان الله كوهنون أيقنا الله كوهنون يود سو سد حدود وسد حان كلا دعوة سد حان كلا دعوة إن الله كوهنون يود إن أيقى أدت إلهي كوهنون يود إلا هذا والس أذينا يا مركي إلهي الله تقو والس أذينا يا قرآن كلنا ما شيء جاي ولس أذينا يا أدي كنا مارت بلايذا نورها أدي كنا دمية هذا مركز قلوا والبقلوا ذكر أذينا يا قرآن كل ما يكتب الله ها قرآن كل ما يكتب الله مركز وحوي هذا ولس أذينا يا مركز أنا هنوم سدان هنوم سن هاي وايدين هنوني لهين أي أورنا هاي أنا قال هنوم سنين مارت هذا هنوم نوا أنا قال وايدين هنوني لهين مركز هذا سقفكم هنونين وما هنوني كرو هذا أدي أو سن أيجي هنونين وحوي أسيجي مال الله كسر عاية هذا مرت بهالكيم حيد أيجي أيسن مرت هنوك قادنا أو أيسن أقولان أيجي ياسقي واكل جوايا ها مرك الله بدي وصدق حدوة مكلا دعان مرك وحوي وحن ملينا يعني دعاء جان عتها ملينا يا وان كاجد دور سيدا متاع وان كاجد دور إلهنا كود دور مرك أنت أسر ربينا كشوك بيو كل جينا مرت يقرا على هذا إن شاء الله تعالى حقا مرت ورك ويراه كل على سيدا بدنا مرك رأي هذا وورك إيجار حقا أنا جنوم أرتيا كل الكجراي السلام عليكم ورحمة الله وبركاته.